مسجدن کي آباد ڪر، شيطاني ڪمن کي مٽائڻ جي ڪوشش ڪر، ان جو نالو حسينيت آ. ڌارا چوپڙ رانديون شراب نوشون، هي دنيا جون بدڪرداريون فحاشون، انهن معاملن کي ترڪ ڪر، ختم ڪر، انهن کي مٽاء. الله جو قرآن سمجهائي ٿو پيو ته جوا راند جون ڪيتريون شاخون هن، رشوت ۽ وياج جون ڪيتريون شاخون هن. هڪڙو هوندو آ سڌو سنئون حرام، جنهن کي قرآن پاڪ وياج جو لفظ ڏنو آ، پر هڪڙو هوندو آ وڪڙ تي وياج. هاڻي سڌو سنئون ڪيئن، وڪڙ تي ڪيئن؟ مولا حسين پاڪ فرمايو، جيڪڏهن سڌو آ ته به يزيديت آ، جي وڪڙ تي آ ته به يزيديت آهي. مان حسين توکي سبق ٿو ڏيڻ چاهيان ته يزيديت کي مٽائڻو آ، حسينيت کي چمڪائڻو آ. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري پير، علماء اهل سنت. الحمدلله الحمدلله واه حسين تنهنجي پروگرام تون قربان وڃان تنهنجي پيغام تون قربان وڃان تو ڪربلا جي سرزمين تي ڇا ڏنو ڇا وتو اسان به آياسي هي پروگرام ٿيو هوندو شروعات ابتدا اسان جو مشفق مهربان حافظ صاحب ادا رياض علي پنهنجي جماعت سان ادا اسد هجي پنهنجي ڳوٺاڻن جماعت سان سڀن کي دعوت ڏبي آ ادا جماعت ايندي مهمان ايندا ذڪر حسين ٿيندو پو لائوڊ لڳندا ڪرسيون رکبيون پکا هلندا ضرور اهو ائين نه ٿيندو ان ۾ خرچ ڪرڻو پوندو پو ڪن ڀائرن سبيل لڳائي ڪن نياز جا چانور پچايا ڪنهن لائوڊ اسپيڪر لڳايا 5 رپيا خرچ ٿيو پو ڪو ڏڪ ڏيندو ڪو لپ ڏيندو ڪو رپيا ڏيندو ڪو ريال ڏيندو پو جن به ڏنو آ الله جو ٻانهو ٿو چئي ته جن ڏنو تن کٽيو، ميڙيندڙ مٺا، ڏيندڙ آن ڏٺا، جن جو هنڌ حضور سين. اي منهنجا ڏيڻ وارا به آهن، وٺڻ وارا به آهن، پر اسان توهان ته رپيا ڏينداسين، اسان توهان ريال ڏينداسين، درهم دينار ڏينداسين، پوء جيڪو رپيا ڏئي ته ان به عزت لهڻي، جيڪو لپ چڪو ڏيندو ان به مان لهڻو، فمن يعمل مثقال ذرة خيرا يره قرآن ڪريم ٿو سمجهائي پيو واريء جي ذري برابر اگر ڪو چڱو ڪم ڪندي ته ان جو به اجر عيوض ملندوئي. ننڍڙي کان ننڍڙو عمل به تنهنجو ضايع نه ٿو ٿئي، ان چڱائيء جو به عيوض ملي ٿو پيو. ته پوء مولا حسين پاڪ ڇا ڏنو هو؟ اسان ته عيوض ۾ وٺون ٿا، ڇا وتئين؟ وقت جي چوٽيء جو عالم آ، عارف بالله، وقت جو غوث آهي. حضرت خواجه معين الدين چشتي اجميري سنجري رحمة الله عليه جي هڪڙي نظر سان هندستان ۾ 90 لک هندن کي مسلمان ڪيو. سبحان الله. جماعت هلي آئي. او سائين! کوڙ تبليغون ڪيون ٿي، واعظ ڪيا ٿي، گنگا نديء کي به ٻنڊا ڏئي ڇڏيئي، ڪيئي ڌوتيون ٻڌيون آيا ڪلما پڙهائي ڇڏيئي، ڪيئي ناپاڪ آيا پاڪ ڪري ڇڏيئي، پر اڄ اسان جي دل ٿي گهري، اڄ جي ڪچهريء ۾ مولا حسين پاڪ جو واعظ ته ٻڌاء. خدا جي ڪامل ٻانهي ذڪر حسين ۾ سٽون ئي ٻه پڙهيون، پر اهڙيون سٽريون پڙهيائين جو مناقب به بيان ڪري ڇڏيائين ته مصائب کي به بيان ڪري ڇڏيائين. ڪربلا به لکي ڇڏيائين ته محبوب جي ٻچن جي عظمت به لکي ڇڏي دنيا کي ٻڌائي ويو. فرمائي ٿو ته شاهه هست حسين بادشاهه هست حسين دين است حسين دين پناهه است حسين چوي ٿو سرداد نداد دست در دست يزيد ڪير حسين آ؟ چي ٿو حسين بادشاهه آ. پر بادشاهي ته هت ملڪ ۾ به ڪيترائي بادشاهه آهن، پر اها ٿي چئن ڏينهن جي دنيا جي ٽڪري جي بادشاهي. ڪيئي بادشاهه آيا ڪيئي ويا، سڀن ڪوشش ڪئي ته منهنجو نالو رهي. ڪنهن پنهنجي نالي سان وڏا وڏا ٽاور ٺهرايا، ڪنهن هائوس ٺهرايا، ڪن بنگلا ٺهرايا، ڪن سڪا ٺهرايا، پنهنجون مهرون، پنهنجا ٺپا، پنهنجا نالا، پنهنجون تصويرون، ڪاڏي ويا سپيا، ڪاڏي ويا روپيا، ڪاڏي ويا محل، ڪاڏي ويو ماريو. خدا جي قدرت جو نظام ئي عجيب آهي. ڪسي ڪو تاج سلطاني، ڪسي ڪو بيک در در ڪي، ڪسي ڪو تاج سلطاني، ڪسي. को भीख दर दर की। मेरे मौला तेरी मर्ज़ी। خدا جي قدرت آ جنهن کي جيترو ڏي ان کان ڪير پڇندو؟ پر واهه حسين.